السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ونکس بشیر ہند تمام تمہن لکن گزارش کران پانس ات قد ونان یعنی اولیاء کرام سے محبت اظہار کران اولیاء کرام مانن ول الحمد للہ یہ بالکل ضروری اس تش الحمد للہ اولیاء کرام مانن ول شاہ ہمدانس مانن ول مخدوم صبس مانن ول شیخ العالمس مانن ول مگر ونکس ہم کے اہم ترین گزارشات پن لکن ہند خدمت اندر آخر کتس کالس روزو اس پن کتابن نش نہ آشنا کتس کالس پرو نس پن کتاب کھین آخر کس چیز سہ اس رکاوٹ اچھن پن بزرگن ہن کتاب پران کھین علماء کرام جو اس سورے لکھت اہل سنت کے عقائد قرآن جو کمو آیاتوں مز حدیثوں مز ثابت اہل سنت طریقہ کار کیا شریعت متعلق اولیاء کرام تعلیمات سورے کتابن اندر واضح مگر افسوس سے ات پہ گانا ونکس یہ حالات اس وچان اہل سنت کے لکن مز گی سن اکثریت علم دین نش دور علم دین پران کی بنیادی کتاب تین اس پہ کھین اہل سنت تعلیمات کیا افسوس کھا نہ تم پان پہ نہ پن بچے نتیج نیران سنس اہل سنت مز کی لوگ تم چیز کران یم سن پت پورا اہل سنت بدنام گسان تو تم لوگ یہ اہل سنت نا آشنا آسان تم پت ماض اللہ سمجھن ہے یہ ہسا ساری غلط حالانکہ تمہن تم ات مز گزارش بیش غلطی تمہن تم عام عوام مشد دپان اہل سنت لک کران حالانکہ اہل سنت سن لکن ہند خرافات کہین تعلق اہل سنت تعلیمات کیا یہ ہوں اہل سنت کن معتبر کتابن اندر پڑھ بہت تمہیں مثال اخ قرآن مجید سے الحمد للہ ساری مانان مگر اگر مسلمان غلط چیز کران پہ ما یہ مسلمان ہن حالت وچت ون زی اسلام ہسا یتھی ماض اللہ اسلام ہسا تعلیم دان اس کیا پہ کر اسلام کیا ونان ہچن خطر سہ وچن خطر وچن قرآن کیا ونان حدیث کیا ونان اتھے پہ پزن اس معتبر علماء کرام ہز اولیاء کرام ہز کتاب پرنے وچن زی کیا تم ونان دین اسلام کس پہ اس سمجھن کس پہ اس عمل کر بہ ہاؤ تم ونکس کی کتاب اس پہ پنس جائیں غور کر کیا کتاب پرم کیا بنیادی کتاب اچھا پن گھر مزم اویلیبل تھائمس سون بچہ اگر پڑھا سہ کس کتاب پڑھ تمس کپ تر سمجھ اصلی اہل سنت تعلیمات کیا مثال کے طور پہ یہ گوڑ افسوس کت وچو سانو بزرگوں کچھ کم کر علم دینس پہ سانو بزرگوں ترہن ترہن جلدن مز کتاب لچھم ژتجی جلدن مز شیتن جلدن مز تان بزرگان دینوں کتاب لچھم قرآن کریم سے تفسیر دہن دہن جلدن مز کرم کچھ فتو کتاب سانو فقہ کرامو مفتیان کرامو عوامس دس مگر عوام کتاب پڑھنی کشیر ہند بزرگن وچو حضرت شیخ یعقوب صرفی رحمت اللہ تعالیٰ علیہ یمن پورا دنیا زان حضرت مجدد الف ثانی رحمت اللہ علیہ تمو پور حضرت شیخ یعقوب صرفی کشمیری رحمت اللہ علیہ تمن نشن پورک علم حدیث وچو مقام تو مرتب کیا اس کتے اس کشیر علم دینس مز برو اتھے پٹھ وچو شیخ العالمین کلام پڑھو تو کشیر پٹھ ہچنو تمو قران کیا شو حضرت شاہ حمدان میر سید علی حمدانی رحمت اللہ تعالیٰ علیہ سات ہتھ علماء کرام سادات کرام ان تمو پانس سی علم دین پھلوک علم دین شریعت خدمت کر پٹھ شو اولیاء کرام سردار حضور غوث پاک دسگیر صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تم اس 33 ورین پر تم مدرسس مز یہ تہذ علم دین خدمت تم پان فتوا دان یہ علم دین کی خدمت ہے سن بزرگان دین یہ علم دین کو پروموٹ کرتے تھے شریعت پھیلان شریعت علم عام کران سیدنا ابراہیم خواص رحمۃ اللہ علیہ تمو فرم یوتا تان اگر ساری لک شریعت پہ عمل کریں ترا موقع بوت تن تنہا سہ شخص شریعت آداب بی دنیا مز عام کر یہ اس شریعت سی محبت حضرت جنید بغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ غوث پاک پیرن مز تم فرمان اگر میں ساس وری تنس آرائض واجبات کیا یہ میں نفل پان پہ مستحب پانس پہ لازم کرمتھ میں وہ بھی نہیں چھوڑوں گا بہ نسا ترانو مستحب کان تہ مگر سن حالت وچو تھی شریعت نش کتیا دور گمت پہ پن خرافات اہل سنت مز شامل کران تو تحت اہل سنت ناؤ دان اس تمام اہل سنت کن لکن پزن علماء کرام ہز اولیاء کرام ہز کتاب پڑھنے تاکہ اس سمجھو زہل سنت تعلیمات کیا